بلال حبشی رضی اللہ تعالی عنہ اتنا روان کو آگے دا محمد الرسول اللہ پا دربار رسالت کی ادرولو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان کئی صحابہ کرام راجم شویدی دا مدینی منوری دا جانا غلامان راجم شویدی اگر گلون راجم شوید اللہ بربن جلال پا قرآن کی ذیر کری اگر گلون راجم شوید اللہ ربن جلال پا قرآن باندستائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابہ مخی اعلان کئی اے صحابہ کرامو خخمون دو چدن بعد بلال حبشی رضی اللہ تعالی عنہ زماد جماعت مؤذن مقرر شی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جماعت مؤذن مقرر شو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا اذان باندی ڈیوٹیو لگولا بلال حبشی رضی اللہ تعالی عنہ بپنز وقت آواز کولو اللہ اکبر دعوی بدا بلال حبشی رضی اللہ تعالی عنہ عرش برین ترسیدلو بلال حبشی رضی اللہ تعالی عنہ پازان بان مقرر شو محمد رسول اللہ دا جماعت نبی اذان نکول سمر بہترین زمانوا سمر بہترین خلقو چتا مسجد نبوی لگورا چرتا پا مسلمان محمد رسول اللہ گورا چرتا دادان دا پارتور بلال گورا محمد رسول اللہ پازان باندی ڈیوٹیو لگولا سرور کونین تاجدار حرم محمد رسول اللہ پا جماعت کی جو سو اذان نوکا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار رسالت ترالو وطوید مدینی منور سردارا محمد رسول اللہ تعرض نورانی کئی و تعرض نکید مدینی منوری سردارا بلال حبشی رضی اللہ تعالی عنہ چکل اذان کئی دید اشہدو پگے بانی ازہدو وائی دا مدینی منوری سردار فصاحت نشتا بلاغت نشتا دا مدینی سردار دید دا اذان نمنا گریشی بہر کافران خبری کئی بہر مشرکان خبری کئی بہر دشمنان خبری کئی بہر دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخالفین خبری کئی سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تو فرمائے تاسب بلال حبشی رضی اللہ تعالی عنہ سر غرض نلرئی زبے پخبل روبارما سرور کونین محمد رسول اللہ بلال روختلو شپتے رشودا دسہر اذان دپار بلال حبشی رضی اللہ تعالی عنہ دارے اور دشار اندام اکلو جامع پاک یہ چولی دی دا محمد رسول اللہ جماعت کی اذان تا انتظار کی پدے کی ناگہان دا مدینی جانان و تیلانک بلالا بلال نراست زما خدمتن تو دے گا بلال و تارزن کئی دا مدینی سردار درن لگے شما دا محمد رسول اللہ پا دربار کے اندرے دا سرور کونے نورانی نا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ بھئی کرے شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ رضان تو ادری دو دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جماعت ناغان کی کل شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اذان شروع کر دلتا دا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کو مخبانی اخیرالی دا محمد الرسول اللہ دربار کی اجڑی دو دا محمد الرسول اللہ دربار کی سلگئی وحلی دا محمد الرسول اللہ پا دربار کی پجڑا شلو محمد الرسول اللہ چی دا بلال جڑا تو کتا مبارک باندی دیر خفگان رال لو لیکن دا مدینی منور سردار خاموش پاتشو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا محمد رسول اللہ پوران نسون رل اولاد دا جماعت پیو گھڑگی کی ناستو پیو سنگی کی ناستو
یو طرف تکی ناستلو او بیا